کاری حوالہ ءَ، الماس تو چے سرپد بئے کہ جنکانی کم از کم ہر شعبہ زندگی توکا اسپیشل کنگ، آئی کمپنسیشن دیگ، آ موقع دیگ، چچو ضرورت استیں و شما چے سرپد بئے کہ سرکاری حوالہ شما چے وڑیں موقع دیگ بی، چے وڑیں معاونت و مدد و کمک دیگ بی جنک وکیلانی حوالہ؟ تو اے بابت گوشے، فیمیل وکیلانی حوالہ۔ نئے فیمیل اور میل it تو جتا او ہچ دنو انت اس کتنو، اسکالرشپ مریک۔ میل فیمیل تے کہ اوار او، ایل ایل ایم کہ پیشن ملک باز اسکالرشپ دن مسنو اور باز فیمیل لائر، میل لائر کم ہنانو اور پین ٹریننگ آک مریرہ۔ اسپیشلی فیمیل تے کہ مفس، نی میل فیمیل ہڑتوماتے ہی راہی کیرہ، گورنمنٹ نا کنڈ آن مریرہ دا۔ پین دا بار روم تسنو، دا گڑاتے ٹی دن پین ہچ کمپنسیٹ کپسہ۔ جی۔ تو ہمے سوال ءَ غزل تو چے سرپد بئے کہ شمارا واسطہ اسپیشل دگہ مدد یا اسکالرشپ ایل ایل ایم واسطہ ڈنی ملکا یا بار ایٹ کورٹ ہیں، اے حوالہ کہ بوگا ہیں، تو اے بابت چے لوٹے کہ سرکار چے وڑے کمکی؟ جی سر، بالکل۔ ایشی تہ من شہ سرکار ءَ بالکل ہمے اپیل ءَ کنن کہ بار کونسل ءَ تہ ایل ایل ایم اسکالرشپ ہمر پرووائڈ کنن، پچے کہ چوشیں بازیں است انت کہ مطلب افورڈ کرتہ نہ کنن کہ آناں خواہش است انت کہ آ مطلب وتی دیما کنٹینیو کنن وانگ ءَ، ماسٹرز کنن، ایل ایل ایم کنن، لیکن آ افورڈ کرتہ نہ کنن اور است انت کہ ٹیلنٹڈ ہم است انت، لیکن مطلب انکا آنی مطلب پیسہ یا دومی چیزے تا آنی کنی تو ہمے وجہ آ پشتا کپاں۔ اگر گورنمنٹ ایشی تا ہمے مدد تا کن تو ظاہر سی بات ہے ہمے وڑیں مردماں کہ آن انسپائر کنگ آن شائن خاطرہ آ وتر دیما ہم تو وانگ ہم کنٹینیو کرت کنن تو تی لیگل سروس ہم صحیح کرت کنن تو بار اور جیسے کہ اسکالرشپ تا یو کے ہم استیں، دومی ڈنی ہم علاقہ است۔ اودا کہ مردم رو گناہ کوآرڈینیشن کن، شاون ہم بازیں چیزیں ہیل کرتا کن، شاون ہم بازیں مطلب وتی کیس ءِ تہ امپروومنٹ آرت کرتا کن۔ پچے ملٹی کلچرل کنٹری ءَ اودا کہ ترو تی تہ باز امپروومنٹ کیت۔ اور من چہ گورنمنٹ ہمے اپیل کنیں کہ یہ چیزاں تک گوما تعاون بکن، اسکالرشپ ءِ سرا اسپیشلی ایل ایل ایم ءِ خاطرہ کہ بازیں فیمیل ہستن چوشی کہ مطلب آن خواہش است لیکن افورڈ کرت نہ کنن۔ ہاں۔ افورڈ لازم نہ کنن تو لازم آہانی واسطہ راہ و در پچ کنگ بہ بیت کہ آ اے نیمگا بیاہاں، اے نیمگا کار بکناں، اے شعبہ زندگی توکا ہوار بباں۔ تو لازم اے حوالہ دگہ یک انچیں گپے تی ذہنا الماس تی کرا اے شعبہ ہمے سوالانی حوالہ ہستیں، اگاں یک گپے جنگ لوٹے مئے مہلوکا۔ ای دا پاوہ کہ ہر کس کہ دا فیلڈ it break دا نوکری سمجھے، بلکہ دا تینا ذمہ داری سمجھے اور امانت سمجھے۔ داٹی دروغ تڑپ، اگر ایمانداری ٹی کاریم کرے تو ہزارہ بندغ آتا زندگی بچائنگک داڑن۔ داٹی محنت کروئی مریک۔ بعض بندغ دا پارہ کہ وکالت اٹ صرف زبان نا ضرورت مریک۔ زبان نا نئے بلکہ محنت نا ضرورت مریک۔ محنت کیسہ تو ہی نا زبان چلینگک۔ داٹی دروغ پاروئی اف، خلوئی افک کس آن۔ داٹی بھاز پاورفل فیلڈ اسے، اگہ کس اس برے تو اودے خبر تمکک۔ اگر کس شوق ءِ اور او خلینگ ءِ، او اگر ہمت کے، محنت کے، اللہ اوڑکہ تینٹ کسر ملیکک۔ ای دا باز باز۔ تو غزالہ منی ہیالا یک بینک یا اودا چی ہے؟ تو یہ حوالہ تو تی شعبہ ہے؟ جی سر، نی مطلب بوتا ٹیسٹ وغیرہ بوتا کن نیشنل بینک تا ایڈورٹائز، مطلب آتت کہ لیگل ایڈوائزر ہے۔ اچھا، درنگ تو، نہ بوتا بلے؟ بوتا ٹیسٹ بوتا بس انوں کہ آئی مطلب رزلٹ ءِ بیت گڑا انشاءاللہ من جوائن ہی کنگی۔ باز جوان۔ شرپداراں گیشیں مجلس ءَ ما گیشیں گپ و مجلس کنیں۔ ما مہمان ءَ لہتیں سوال کنیں، جست کنیں کہ آ ششاں ریپڈ فائر۔ ہما جست کہ شمارا دوست بی ہمائی ءِ جواب ءَ بدیے۔ ما بندات ءَ الماس تئی نیمگا، کہ غزالہ تئی نیمگا رویں۔ جی سر۔ خاران یا کوئٹہ؟ سر کوئٹہ۔ ہاں۔ اے واحد مردمے کہ مہمان اتکا کوئٹہ انچو دوست ہیں، خاران۔ سرکاری وکیل یا پرائیویٹ وکیل؟ سر، پرائیویٹ بہ بیت کہ ارننگ ہم انکا زیادہ سورس بہ بیت۔ سرکار سیلری داں، تنخواہ دار ما۔ جی۔ گڑا پرائیویٹ وکیل؟ پرائیویٹ وکیل تو سر اپورچونیٹی مطلب است تو جیسے کہ تو بینک ءِ نیمگ شت کنے، دومی نیمگ سیکٹرز انت تو شت کنے، مطلب باز جاگہ کھلا کھلا است انت دیما۔ مرچی تو دو سوت اشکو، دوئیں خاران ءِ کتاں، عنایت گل و لیاقت خارانی۔ اے دوئینانی توکا عنایت گل یا لیاقت خارانی؟ عنایت گل۔ اچھا۔ میوزک، ساز زیملی مجلس یا پکنک؟ سر، پکنک۔ گوار یا برات، یا گوار تی کشا نشتا؟ سر، برات۔ برات، ہاں؟ جی۔ اشکنگا ہے نا؟ ایوکی یا اواری؟ سر، اواری۔ اواری، ہاں؟ جی، ہاں، سر۔ جی۔ جی شرپداراں، نوں ما الماس شاہوان ءِ تئی نیمگ ءَ رویں۔ مستونگ، کوئٹہ؟ کوئٹہ۔ کوئٹہ۔ اسکول ءِ زمانہ یا کالج ءِ زمانہ؟ کالج۔ چاہ یا کافی؟ کافی۔ بریانی یا کڑاہی؟ بریانی۔ اچھا۔ مراد پارکوئی یا بشیر بلوچ؟ مراد پارکوئی۔ لانگ ڈرائیو یا گپ مجلس؟ مجلس۔ گپ مجلس؟ جی۔ کراچی یا اسلام آباد؟ اسلام آباد۔ اسلام آباد۔ جی شرپداراں، اے مئے گونڈیں جستانی جواب اتاں۔ نوں لس مردم کہ ہما اے شعبہ آہگ لوٹاں، شمئے ذہن ءِ توکا آہاں چے دزبندی بوت کن؟ سر، غزالہ تو چے گوشے؟ جی سر، ہمے مردم کہ اے شعبہ آہگ لوٹاں، کار کنگ لوٹاں۔ جی، جی سر۔ سر، وکالت ءِ شعبہ۔ جی بالکل۔ سر، دومی یوتھ کہ اور جنریشن من ہمے چیو کنیں کہ مطلب لاء زیادہ تر فیلڈ ءَ تو بیائیں۔ لاء ایک واحد فیلڈ ہے کہ تو ایشی پوترا مطلب آواز وتی حقوق ءِ بارہ ءَ گپ کرت کنے۔ دومی اے تک گندے کہ بے وس ءَ آئی سرا الزام مطلب جنگ ءَ انت یا ٹارچر کنگ ءَ انت یا ڈیفیم کنگ ءَ انت، تئی بارہ ءَ مطلب کمیں آواز پرے اٹھانے کرت کنے اور تو زیادہ تر تو تئی جندے بارہ ءَ ہم، تو پہ تئی جندے حقوق ءِ بارہ ءَ ہم اسٹینڈ زرت کنے۔ ہر جاگہ کہ ترا لگا کہ تئی بیسک فنڈامنٹل وائلیشن بیگ انت، تو آنی خلاف ہم گپ کرت کنے۔ اور من ہمے پرووائڈ کنیں، ہمے میسج دئیگ لوٹیں کہ زیادہ سے زیادہ تر شما ایشی تہ بیائیت، ایشی تہ اپورچونیٹی باز ہستیں as a female, as a law student واسطہ۔ باز جوان۔ لازم اے شعبہ ءِ آہگ ءِ توکا ضرورت است انت۔ الماس شاہوانی، تو ہما مردم کہ چارگا اے شعبہ آہگ لوٹاں، خاص کر جنک، ورنا، یوتھ کہ ما شو وکالت شعبہ، اوورآل تو یوتھاں چے دستبندی کنے، چے ریکویسٹ کنے؟ اے ہندا پاوہ تا کہ the field T Babu, the field T بھاز زیادہ پاور ارے۔ محنت کیرک، بریرک، انتئے کہ ننا بلوچ خواتین زیادہ تر بھاز زیادہ پد ٹی ءُ۔ اوتے خواننگ کہ پہلا تو الپسہ۔ میل تن ریکویسٹ کیوہ کہ تینا نیاڑی تے خواننگ کہ الیبو تاکہ اوفتے ٹی شعور برے۔ او the field T بریر۔ ای بھاز نیاڑی تے خنانٹ کہ ہر ظلم ءِ سگیرہ، عدالت اسکان بفس، عدالت ہمے پہلا جاگہ ءِ کہ اوفتے انصاف ایتک۔ ہاں۔ چونکہ مشکلات ہستاں، اے واسطہ غزالہ کہ 7-10 سالہ خرچہ باز ہے، مطلب ارننگ نیست ہے جونیئر واسطہ، داں کہ جی سر۔ باز زیادہ۔ او، اے یک مطلب برداشت است۔ جی، جی سر۔ 10 سال، 12 سال۔ لاء مننگ کہ پیشنس ضروری ہے۔ کمپنسیشن سر ضروری ہے، اسٹائپنڈ جیسے کہ لاء اسٹوڈنٹس کائن پراون خاطر جیسے کہ انہیں 6 ماہ ایز اے پریکٹس انٹرنشپ آن اسٹارٹ بیتی، اے ٹائم ءَ تو آن باز مطلب مشکلات پیش کائن، جیسے کہ ٹرانسپورٹ ءِ تو گوش یا فیملی الاؤ نہ کہ یہ دومی یا پیسے بابت چیر چکا مسئلہ ہے بھی، تو گورنمنٹ ہم چاہے کہ ضروری ہے کہ آن کمپنسیٹ کنت یا نہ اسٹائپنڈ میں اڑی نہیں کنت۔ باز مہربانی غزالہ، تئی مجلس آوار بوتے گوں، الماس شاہوانی تئی مہربانی۔ جی شرپداراں، اے دو ورنائیں وکیل اتاں کہ آہانی ما حالات و جاور شمارا سر کنگ ءِ جہدا کو، لازم جیڑہ و مسئلہ باں، بلے آہاں گوں مقابلہ کنگ لازم انسان ءِ ذمہ داری ایں۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مئے کیمرہ مین محمد رفیع، و منی کشا نندوکیں انجینئر منظور بلوچ و مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔